دوستو رئيس گل حسن خان ڀرڳڙي جو 1000 رپيا مون کي انعام ڏنو، وڏي وڏي مهرباني. دوستو هاڻ هلون ٿا ٻئي پارٽ ڏي، شيخ ڏاتو شاهه جي ميلي تي. غلام علي شيدي قدر ڪريو هن هٿ ۾ مجيد جت هوش. اي مهمان به ان کي اجر به وفارائين. هن سنڌي جي ثقافتي مهمانن کي اجر به وفارائين. هن هٿ ۾ واحد ڀائي کيرو، واحد ڀائي کيرو ديدار خان جمالي. اوازن. جمالي واحد ڀائي کيرو. هن ملر سو بجلي راج، هن ملر سو هٿ ٺارائي. هن اجر ڪو مهمان کي هن پارائين. سائين مصري شاهه گادي نشين مونکي 200 انعام ڏني. سائين مصري شاهه گادي نشين هن مل ٿي وڃو. امتياز مڱراڙي جو مقابلو ٿيندو سوني چانديء سان. هن مل سو مزو مل ٿئي. بس بس. هوندا هن کي پنهنجو ڀاء سمجهي، ٻچا سمجهي، مهمان سمجهي پنجابيء کي انعام ڏيو. پنجاب جو ڀلو پهلوان آهي پهلوان خان اعواڻ، انعام ڏيو پهلوان خان اعواڻ کي. ۽ مهربانيون سائين جت ۽ پهلوان شيدي آ جت پهلوان هوشو شيدي هي شيدي استاد آ سوني چانڊيي جو پراڻو پهلوان آ هوشو شيدي. هوشو شيدي اڃا پوڙهو ٿيو ئي ڪونهي آ هوشو پهلوان هوشو. صديق خاصخيلي جو 200 بلا ڀٽاڙو تي واه واه. هٿ ڀيا هوشو شيدي هنا مجيد جت ملر سزا ڀلي جوڙي هوشيار جت هوشيار شيدي هنا لاکن جي مهرباني جن مونکي سڀن انعام ڏني واه مجيد جت واه واه مجيد واه. هر سوني کان چانديء سان. هن ملو سو واحد ۾ چورو ديدار جمالي هوشيار واحد هوشيار جمالي جمالي کيرو مل پوئي ملر سو ڀلي جوڙي هوشيار ديدار جمالي هن واحد ۾ کيرو ڀلي جوڙي. واه واه ادا سڌي خاص ڪليو بس بلا وٺا تي واه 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 ادا بلا کيرا واه واه کيرا پٽ واه قدر ڪريو کيري جو انعام ڏيو هي لاڙ جو مڃيل پهلوان آ واحد ڀائي کير واحد ڀائي کيري کي انعام ڏيو کيري جو قدر ڪريو واحد واحد. واحد. ادا بي هڪڙو منٽ لالا. عبدالله پٺاڻ ۽ پهلوان لغاري. عبدالله پٺاڻ واه واه دوستو قدر ڪيو مجيد جت جو خيال خيال جنريٽر آ واه واه لغاري واه لغاري ماريو عبدالله پٺاڻ کي واحد بخش ادا پهلوان هڪڙو منٽ لاڙ ۾ رس. مان توهان کي قسم ڪو به ڪونه ڏيندو پر باقاعدي کيرو پهلوان آ، کيرو انعام جو حقدار آ، انعام ڏيو واحد بخش کيري کي ۽ هن ڪريل کي انعام ڏيو پيا واحد کيري کي به انعام ڏيو. بابا هي پاپولر پهلوان آ اسان جي سنڌ جو واحد بخش کيرو هي مايوس ٿي هليو ويو ملڪ سي قدر ڪريو واحد بخش کيرو. خدارا واحد بخش کيري کي انعام ڏيو کيرو حڪم ملا کيري کي انعام ڏيو کيري جو قدر ڪريو. هيڏانهن ملو سو. هيڏا ملو سو شريف اعواڻ واه جي کيري کي انعام ڏيو قدر ڪريو واه محمد شريف اعواڻ واه واه سٺو واه اعواڻ محمد شريف اعواڻ کي انعام ڏيو واه جي کيري کي انعام ڏيو قدر ڪريو. هيڏا پهلوان گلاب بلوچ ۽ پهلوان راشد کٽياڻ ٻئي جوڙي جي بهترين جوڙي ٻئي ڀلا پهلوان اچي منٺار بگٽي ۽ لالو رحيم آ بلوچ. هي بلوچستان جو بلوچ آ ۽ پهلوان راشد کٽياڻ. هن راشد کٽياڻ سان چار جن گڏن. هوشيار ٿي بلوچ. هن ملن کي کٽياڻ بلوچ لڳي تاڙي لڳي تاڙي. واه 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 ته ڊرا ٿي هاڻي فيصلي وارا ته بندا. بٽاٽو. واه ملا واه. واه بٽاٽي جا لائق. چاچا حاجي علانو سميجو هيڏا ارباب انور ڪير صاحب لاڳڙي ٻئي موجود آهن هٿ ڀڄيا راشد کٽياڻ بجلي راج ڀلي جوڙي امتياز مڱڻهار جتي هجي ملا ڪري وڃي سوني جو سندرو ڪري ملر سو بلوچ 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 هيڏا کٽياڻ ڀلي جوڙي واه واه امتياز مڱڻهار جو مقابلو ٿيندو واه بلوچ بلوچ کي انعام ڏيئي بلوچ تاني جا گلا بلوچ. غلام نبي شيدي جو هاڻ مقابلو ٿيندو گلا بلوچ جو. ها غلام نبي سولو رهيو پيو آهي مڱڻهار ته ڪونه ٿو وڙهي. اڇا ها پوء مقابلو ٿيندو سوني چاندي سان غلام نبي جو. غلام نبي دوست علي مل سوني سان ڪير مل ئي ڪونه هجي. هٿ ۾ ضمير شيدي. ضمير شيدي ها بلوچ جو مقابلو ٿيو سوني ڪاڻ چانديء سان. هن مهل سو ضمير شيدي. ضمير شيدي ۽ جت واه شيدي واه اهو شيدي جنهن راڄ دشو جت کي واه شيدي واه هاڻ شيدي تنهنجي مرضي آ بهترين پهلوان آ ضمير شيدي شيدي تون سامهون ڏي واه انعام ڏيو شيدي کي جنهن راڄ دشو جت کي هاڻ مقابلو ٿيندو پهلوان ۽ منٺار بگٽي بابا شير پهلوان منٺار بگٽي ۽ لالا رحيم پٺاڻ ٿر جو لاڏلو پهلوان لالا رحيم لالا رحيم پٺاڻ شور جو پهلوان ۽ ناٿو. لاکو غلام قادر جت بلوچ 500 رپيا ملا غلام نبي شيدي تي. 700 ملا غلام نبي شيدي تي قدر ڪريو دوست علي ملاح تي. هلا توجه روز تمنا بان فرح مور پهلوان لالا رحيم منصور خان بگٽي. هي ملا اکيون کولي ڏسجان ڀلي جوڙي آهي. هٿ ڍرا ڪي تعارف جا محتاج ڪونهي. منهنجا چاچا حاجي علانو سميجو صاحب، ڀاء انور ڪير صاحب، هن مهل سو ڀاء منٺار بگٽيء جاٺو لڳو پيو آهي. هن مهل سو هن ملس ڪرايو موت لال ملس واھ لڳي تاڙي لڳي تاڙي لالو رنگ ڀلي مل کي مل ماري هليو اهڙي سکت ڏنئي منٺار بگٽي کي واھ لالا رحيم آ هيڏا ظفر خان واري پٺاڻ اجرڪ پارائي لالا رحيم کي انعام ڏيو لالا رحيم. انشاء الله تعاليٰ ته سوني سان وڙهبو آهي. هيڏا ملوسو منٺار منٺار خان هليا منٺار خان منٺار خان هيڏا معتبر مهمان آيا آهن ته هليا منٺار خان تون سردست نه آهي منٺار خان توکي سڀ انعام ڏيندا انشاء الله تعاليٰ تون اچ سنڌ اسان جي مهمان نواز واه معشوق چانڊيا. واه لغاري واه پنهنجي ڳوٺ ۾ قسم آ خدا جو لغاري باقاعده مقابلا ڪيا آهن هٿ ۾ جي شيدي جا ۽ ملاح جا مقابلو بهترين آ دوستو ويهي مزو ڏسو ملو توهان کي مزو ڏينديون هٿ ۾ جي شيدي ۽ ملاح واه شيدي واه قدر ڪيو واه عزت ڪيو قدر ڪيو لالا رحيم پٺاڻ جو مل ڏسو غلام نبي شيدي جي انعام ڏيو واه ته کير کي هٿ ۾ جي شيدي ۽ ملاح شيدي ملاح شيدي ملاح آ. آ شيدي آ واه شيدي واه شيدي سڄو لڏي ويو. قدر ڪيو واه جو جتو مل ڏسو مل ڏسو واه واه ملا واه اهو ملا گهمائبو شيدي کي. واه شيدي واه، واه مولا منهنجا داتا، واه شيدي جي بچ، واه مولا، واه، واه شيدي پٽ تنهنجا وارا، واه شيدي واه، واه شيدي تنهنجا وارا، واه ملاح تنهنجا بچن، وري ملاح گهمائبو، وري ملاح گهمائبو، واه، واه، آئي هائي هائي، جي، ڏسو مل ڏسو، مل ڏسو، شيدي جي، غلام نبي، شيدي، ۽ ملاح. وري شيدي جي گولي چيمبر ۾ آ، شيدي جي گولي چيمبر ۾ آ، ملاح بچي ويو. واه، واه شيدي واه. واه شيدي واه، واه، وري شيدي قابو ڪيو آ، وري ملاح، ملاح گهيري ۾ آ، واه، آه، هاء شيدي، هاء ملاح تنهنجي ڪارگري هٿ ڍرالي آ، پوليس! روايت کيري کي هٿ وجهي آ، شيدي ۽ ملاح، شيدي ۽ ملاح، شيدي هٿ هڻندي، شيدي هٿ هڻندي، شيدي هٿ هڻندي، ايڏا بهترين جوڙا، لغاري ۽ سونو خان چانڊيو. واه واه شيدي واه والله ملا واه انعام ڏيو واحد جت کي جت برادر کي منهنجي گذارش آ قدر ڪيو منٺار بگٽي جو بهترين پهلوان آ انعام ڏيو واحد جت کي قدر ڪيو لالا رحيم پٺاڻ جو انعام ڏيو ول پهلوانن کي هٿ لائي آ شيدي ملا شيدي ملا شيدي ملا دوست علي ملا غلام نبي شيدي بهترين مقابلو آ بهترين مقابلو آ واحد کيرو شريف احمد لالو رحيم ۽ جيئند لغار واه واه شيدي واه واه ري شيدي پٽ واه اهو شيدي جون ڪوششون بچي ٿو ملا دوست علي ملا واه ري ملا واه واه ري ملا واه واه ري ملا واه اهي ناز ۾ بلا ٻين دوست جي بلا 1200 رپيا ۽ ٻين دوست جون اسان جي لاء دعائون ملن جي لاء نه واه واه ڙي ملا واه. هنن تي پنج 5000 8000 به لکيون ٿا. هيڏا جيئند خان لغاري لالا رحيم، هيڏا ٿر جو مور پهلوان شريف اعواڻ، ٺٽي ضلعي جو هيرو پهلوان واحد ڀائي کيڙو سندن هٿان آهي. هي ملهه اکيون کولي ڏسجان. سوني چاندي جو مقابلو ٿيندو سجاد لغاري سان. سجاد لغاري سان سوني چاندي جو مقابلو ٿيندو. اعواڻ واحد ڀائي کيرو پهرين جوڙي جوڙي. هي ملهه اکيون کولي ڏسجان. ملهه ڏسو واحد ڀائي کيرو محمد شريف اعواڻ. هڪ ٻئي کي تڪيو توريو بيٺا آهن. اڃا داء ڪنهن به ڪونه ڪيو آهي. هي ملهه اکيون کولي ڏسجان. واحد ڀائي کيرو، ٿر جو مور پهلوان لالا رحيم. واھ ادا ملر سو منٺار بگٽي جو سڀ قدر ڪريو هٿ ڍرا. مهمان هاڻ ملهه ڪريو. ادا اهو ادو واحد ڀائي کيرو هيڏا محمد شريف اعواڻ هي وئي رستم اڃا امتحان نه ڪريو هو پهريان وارا وڙهيا پيا آهن تيسين وري آزاد ٿا پيو وڃن. پهريان وارا رستم وڙهيا ويا اهي ڇٽا انهن لاء پاڻي ٿيو پيو آهي. هڻ زمين هڻ، هن ويلائي مڳي هئي. اڃا نه گپ ۾ هڻيس. وڃي ٽٻي ڏياريس. صحيح آهي هن کي الاهي مستي هئي. الاهي ملڪ تان بار لهي پيو. انعام ڏي شيدي کي. هٿ ڀيا محمد شريف اعواڻ، واحد ڀائي کيرو. هي ٻئي رستمن. واه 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 محمد شريف اعواڻ واه هاڻي سونو چانڊيو اچي ميدان ۾ سونو چانڊيو سونو چانڊيو سونو چانڊيو غلام جي هدايت سوني جي ملهه ڪرائي هيڏا هٿ ڀيجيا ٿر جو مور پهلوان لالا رحيم هيڏا جيئڻ کان لغاري. هي مل اکيون کولي ڏسجان. ٻئي ڀلوڙ پهلوانن ڪالهه لالي کي ويهي ملون ماريو ويو آهي. جيئڻ کان لغاري اڄ پهرين مل جو مقابلو. هي مل ڏسجان. جيئڻ کان لغاري. جيئڻ کان لغاري ٿر جو مور پهلوان لالا رحيم. ملل سو پڙو ڏياري ۾ گلاب بلوچ هي ملل سيدا ملل سو ٿري مور پلوان لالا رائي گلال به ٿورو ڏاچ هيڏا ملل سو واه جيئن خان لغاري واه تنهنجو ڇچ آباد واه جيئن خان لغاري واه. انعام ڏيو انعام ڏيو جيئن خان لغاري جو قدر ڪريو. رئيس لياقت خان ملڪاڻي، رئيس گل حسن ڀرڳڙي ملاکڙي ۾ موجود آهن. هن وقت هن ملاکڙي جا مهمان خاص. جمالي، ابو گرماڻي، شڪور لوهار سيڪريٽري، حاجي محمد ابراهيم جت، لغاري، مقبول اوٺو، غلام حسين ٻارڻ يار منهنجو، انور لاشاري، نذير جمالي، زاهد ميمڻ، بابو چانگ ۽ مير جت اهي ملاکڙي جا خاص مهمان آهن. هاء ناظم هاء ناظم. هن ملي سو واحد جت واحد جت دوست علي ملا جلدي اچي ملاکڙي ۾ ملي سو واه واه واحد جت واه. هن هٿ ۾ دوست علي ملا. هن ڀيا گلاب بلوچ گلاب بلوچ سجاد لغاري ها انا چاچا غلام حسين باري ۾ غلام نبي ته بلا 200 حاجي غلام حسين جو هن ملس بلوچ بلوچ لغاري بلوچ لغاري هن ملس پهلوان گلاب بلوچ ۽ پهلوان سج پهلوان لغاري ۽ پهلوان گلاب بلوچ او پهلوان ٻيا ويو ٻيا ويو او پهلوان ويو ٻيا ويو ماڻهو ملي وٺا ڏسن مهمان ڪيئن ڏسندا هن ماما مستانو چوندو ڀلي واحد جي ماما شريف اواڻ ئي ملي پهلوان شريف اواڻ ۽ پهلوان واحد بخش کيرو کيرو لاڙ جو ڀلو پهلوان آ هي ان جو پٽ آ پهلوان شريف اواڻ پهلوان شريف اواڻ ۽ پهلوان واحد بخش کيرو ٻئي خانداني پهلوانن بنيادي پهلوانن پهلوان کيرو ۽ پهلوان شريف اواڻ بهترين جوڙي آ. ۽ مان اميرن سان اپيل ڪندو ته هيء بل جهڙي جوڙي آ، هنن تي بل لازمي ٿئي. ٻئي ڀلا پهلوانن. ۽ پهلوان ۽ دوستو سجاد لغاري ۽ گلاب بلوچ تي بل رکو. پهلوان واحد ڀائي کيرو ۽ پهلوان شريف اعواڻ. اچي پهلوان جيئند لغاري. ڀلي جوڙي پهرين جوڙ جي. ڀلا پهلوان ٻئي. واه واه کيرا واه واه کيرا واه دوستو هڻو تاڙي کيري لا کيري لا تاڙي هڻو واه کيرا واه الله خير ڪري. کي ڌڪ اچي ويا ۽ مل ماري آ کيرو. پهلوان واحد ڀئي کيرو ڪيا واه کيرا واه شوقين انعام جو کيري کي. دوستو اهي آهن ملن جا ڌڪ مل لکي آڌل پهلوان سيٺي دوستو واحد کيري کي انعام ڏيو انعام ڏيو پهلوان واحد کيري کي آ سيٺي آ دوست علي ڪهين ڪڪر نڪلتي هين ڪهين پٿر نڪلتي هين ڪهين ڪڪر نڪلتي هين ڪهين پٿر نڪلتي هين زمين ۾ ڪربلا کوجو تو سر ئي سر نڪلتي هين. آ دوست علي، دوست علي ۽ پهلوان غلام نبي شيدي، کلڻو پهلوان غلام نبي شيدي، لاڙ جو مشهور پهلوان غلام نبي شيدي. واه شيدي. تاڙي لڳي دوستو تاڙي لڳي. واه وسيم ملاح ۽ لغاري وسيم ملاح ۽ پهلوان لغاري هي وسيم ملاح پهلوان واحد به کير جو شاگرد آ آ ملاح واه واه لغاري واه لغاري ماري. قدر ڪيو پهلوان واحد ڀائي کيري جو دوستو انعام ڏيو کيري کي واه کيرا واه. لاڙ مڃيائي انعام جو پهلوان واحد ڀائي کيري کي، لاڙ جو ڀلو پهلوان واحد ڀائي کيرو، قدر ڪيو کيري جو. پهلوان لالا رحيم ۽ پهلوان جيئند لغاري، سورهيه سچ جان خان، عمر گوڊئي سجاول، پهلوان لالا رحيم ۽ پهلوان جيئند خان لغاري، لالا رحيم ۽ پهلوان جيئند خان لغاري، لغاري سچ جان خان جو آ، هو عمر ڪوٽ ڇور. واه لالا واه، واه لالا رحيم واه، لالا اڄ باقا تي ڀلا پهلوان دسان لالي رحيم، منٺار بگٽي، جيئند خان لغاري، انعام ڏيو پهلوان لالا رحيم کي. واه لالا پٺاڻ، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان دوست علي، قدر ڪيو پهلوان واحد ڀائي کيري جو، انعام ڏيو لالي رحيم کي. آء شيدي، شيدي ۽ دوست علي ملاح. ها شيدي کي اهي خواب ۾ به لازم ۽ پيسا رڳو ياد هوندا. آء شيدي. اڙي هل. پهلوان شيدي ۽ پهلوان دوست علي ملاح، ٺٽو سجاول. واه شيدي واه، شيدي جي ڪاريگري، واه شيدي تنهنجي ڪاريگري، واه واه، بس بس شيدي، سج لهي ويو شيدي، سج لٿي ڌڪ ڏيندي اهو گناهه تو تي چڙهندو. ويهي رهو هاڻي شيدي ۽ لالي رحيم جو مقابلو ٿيندو، تاڙي لڳي هڪڙي تاڙي لڳي، لالي رحيم ۽ غلام نبي شيدي، اهي جيڪي ملا مل ڏسڻي آهي اهي ويهي رهو پنهنجي جاء تي. بس شيدي وڃ، جن ڇڏي ڀوت ڇڏي پر غلام نبي شيدي نه ڇڏي، انعام ڏي. ادا چانڊيا هن کي کڻ. واه ننڍڙي سنڌ جي سڪ. اهڙو ملاکڙو ڪير نه ٽوڙي. ملاکڙي شيدي جو سڀ دوست قدر ڪريو، شيدي کلڻ وارو آهي، شيدي جو سڀ قدر ڪريو. ملاکڙي شيدي کي نه وڃي پون جا، شيدي کي نه وڃي پون جا، شيدي جو قدر ڪريو. ملاکڙي شيدي کي سڀئي انعام ڏيو. هي تمام خوش طبع پهلوان آهي ملاکڙي شيدي. سيدي جو قدر ڪريو، سيدي کي سڀئي انعام ڏيو، غلام نبي کي، غلام نبي سيدي جو قدر ڪريو، انعام ڏيو، سيدي ڀلو مل آهي، سيدي کي انعام ڏئي پوين جا، سيدي جو قدر ڪريو.